دیما ما بوشتیں، وتی سینگاں بداریں۔ ما گوشنی کہ بلوچ نوں یک یکا مرگا انکار کتگی، اگر تو جنے گڑا سرجما یک جاگہ بجا۔ اے جت نہ کن بلوچاں، اے جت نہ کن۔ اے سکیں لغوریں، ترسوکیں ریاستے، اے ترسوک مہ بوتیں، تئی زالبول ءِ گشانے نہ چکتگا۔ اے مئے شمئے بقائے جنگے، مارا وسائل ءِ ضرورت نہ کہ مارا لیٹ نہ داں، مارا کنات نہ داں، ورگ ءِ چیئے نہ داں، بلے مارا یک چیزے امید ہستے و مارا بوتا، منا بوتا، من گوشتا کہ گوادر ءِ مردم ضرور در کئے و شما در اتکگے۔ و مرچی بھی، مرچی بھی، مرچی بھی اے دھرنا ہما ٹائما کامیاب بی کہ شما ہمے وڑ ادا بنندے، منظم بے بنندے، ہمے وڑ تی چکاں بیارے، کش و کرا جاگہ نش راہاں خالی کنائینے۔ اے ٹپی کن، وتی ٹپی آنی ٹپاں شر بکنے، بلے بنندے۔ چکا وھد اسکا اے تیر جنا و ما تچا۔ بیائے کہ ایشانی تیرانی دیما ما بوشتیں، وتی سینگاں بداریں۔ ما گوشنی کہ بلوچ نوں یک یکا مرگا انکار کتگی، اگر تو جنے گڑا سرجما یک جاگہ بجا۔ اے جت نہ کن بلوچاں، اے جت نہ کن۔ اے سکیں لغوریں، ترسوکیں ریاستے، اے ترسوک مہ بوتیں، تئی زالبول ءِ گشانے نہ چکتگا، اے ترسوک مہ بوتیں۔ او ما کلوہ دئیگ لوٹاں، ہما ہرچی مردمے کہ دھرنا نشتا کہ وتی دھرنا گیش منظم بکنے، تاکہ بلوچستان ءِ سرجمیں کاروان گوادر ءَ نیاتکگا، اے راجی مچی ہمیدا بی اور ہمیدا دھرنا بیتے۔ اے دھرنا ءِ کامیابی مرچی شمئے دستا ایں۔ ما شمارا گوشگ ءَ، ما بار بار شمارا گوشیں، اے دھرنا ءِ کامیابی مرچی شمئے دستا ایں۔ آئی ءَ جست کتا کہ پرچا گوادر ءَ راجی مچی کنگ لوٹیں؟ ما گوشتا ما کنیں کہ گوادر مئے سرزمین ءَ، تئی نہ ایں۔ تو راہ ءَ بند کنے، تو باڑا جنے، تو فوجی ءَ اوشتائینے۔ بلوچ اے درستیں چیز ءَ پار کن و سر کنت وتارا وتی زرا، وتی زمین ءِ سرا سر کن وتارا۔ ہمے وڑ باندا اگر آ ریکوڈک سیندک ءِ زمین ءَ قبضہ کن، گڑا مئے و شمئے سرا فرض ایں کہ ما شما برویں ہما زمین ءِ واسطہ آئی ءِ حفاظت ءَ بکنیں۔ منی گوارا، ما شما گشاں ہمے امید داراں کہ شما دھرنا گاہ ءَ گیشتر منظم کنے۔ اے دھرنا عامیں دھرنا ئے نہ ایں۔ مرچی ما سک غمیگاں، ما درست غمیگاں، پرچا ہمے وڑ مئے معصومیں برات ایشاں جتگاں۔ اگاں مرچی ما پشت کنزتاں اے باندا جاں، گڑا شمارا ہمے وڑ خاموشی ءِ سرا نندگی استے۔ و نندگی ءِ گڑا سرجما نندگی ءِ۔ کسے داش پاد مئیتے، ہر کسے کہ آتکا دور، ہر چکا کہ دور شتکا آئی ءَ را ہمیدا نندگی ءِ۔ و گوادر ءِ مردم، اے مردم شمئے مہمانا، ایشانی شرپداری شمئے کارے۔ ہما راج کہ آئی ءَ سرجمیں گوادر سیل کتا، آئی ءَ بگوشے کہ گوادر ءِ لوگ انگا سیل نیاں۔ و گوادر ءِ لوگ ءِ مردم انگا بلوچاں۔ اے انچیں بے وقوفیں ریاستے، اے نزاں کہ وھدے کوہلو ءِ توکا ایشاں بمباری کتا ہیلی کاپٹرانی سرا، گڑا بلوچ ءِ ہما زالبولاں، بلوچ ءِ ہما پسگاں بوچ وارتگاں، کوہانی بوچ وارتگ انت، بلے زندگ بوتگاں، گڑا تو چو مارا پروش دات کنے؟ ما تئی وڑا اے سی آنی تہا نشتگیں مردم نیاں، ما اے زمین ءِ گوما نشتگیں مردماں۔ مئے طاقت، مئے حوصلہ اے زمین ءِ، و تاکہ ہستے ما ہستاں۔ ما سرپد باں، ما شمارا گیش سہولت دات نہ کناں، پرچا کہ سرجمیں راہ بنداں و سرجمیں گوادر سیل کنگ بوتا، گوادر ءِ ہر مردم ءَ، ہر دکاندار ءَ ترسینگ بوتا۔ بلے انگا ما ہمانا گوشی کہ دگہ بازیں طریقہ کار ہستا کہ شما اے دھرنا ءَ کمک کت کنے۔ شمارا بھی گوشی کہ سختی ہستے، تکلیفی ہستے، گرمی ہے۔ ما کوشش کناں گیش ءَ چہ گیش شمارا سہولت بدیاں، بلے شمارا ہمیدا نندگی ایں۔ پرچا انو مئے یک براتے ءِ لاش اسپتال ءَ گوادر ءَ، او مرچی فوجی آئی ءِ سرا حملہ آوراں، آ لاش ءَ بھی نیلگاں کہ ادا بیارنتے۔ گڑا اے پرس ءِ ماحول ءَ بلوچاں، بلے پرس ءِ توکا بھی شمارا حوصلہ مند بوگی ایں۔ یاد بدارے کہ شمئے ہما برات ءَ مئے شمئے باندات ءِ واسطہ وتی ساہ ندر کتا، گڑا آئی ءِ ساہ ارزشت داریت، آئی ءِ ساہ ءَ ارزشت بدیے۔ و آئی ساہ ءِ ارزشت یک چیز ءِ سرا بوتگا کہ ما و شما اے راجی مچی ءَ کامیاب بکنیں۔ و راجی مچی کامیاب بوتا، ریاست ترستا، گڑا بیا آئی ءَ را گیش بترسینیں۔ ہرچی برات استاں، پشتا اوشتوکاں، درا دیما بیایاں، اے دھرنگاہ ءِ توکا انچو کہ شما نشتگے، انچو بنندے۔ مئے گار و بیگواہیں مردمانی خاندان ادا اتکگاں، آ شمئے گوما گپ و تران کناں۔ ادا سرجمیں بلوچستان ءِ وڑ جاگہ جاگہ شہ مردم اتکاں، آیانی گوما حال احوال بکنے، آنی حال ءَ بگرے، وتی حال ءَ بدیے۔ اے ریاست ءَ مارا یک دومی اش دور کتا۔ بلوچ وتی بلوچ ءِ درد ءَ نزان، بلوچ نزان کہ آئی ءِ دومی برات ءِ لوگ ءَ چے گوزگا انت۔ گڑا بیائے اے دھرنا ءِ توکا وتی برات و گوارانی گوما ہمراہ داری بکنے و انچو بنندے۔ اگاں مراں گڑا سرجم ءَ یک جاگہ مراں و اے ریاست ءَ را کلوہ دیاں کہ بلوچ وتی سرزمین لوٹ اش کدی پشت نہ بیت۔ کئی باری ایں کہ تو پشت بئے و ترا بلوچ، آئی ءِ ورنا، آئی ءِ مات ضرور ترا پشت کنزیناں، آ وقت ضرور کیت۔